بھائی جان قہوہ تیار تھیندا پئے۔ تے پاݨی اٻل ڳئے، پاݨی جیویں اٻل ویسی ول ایندے وچ نا قہوہ سٹ ݙیوݨے۔ 10 منٹ تک اے قہوہ ٻڑکسی تے پاݨی اٻل ڳئے، ݙٹھے وے؟ تے اے ہݨ جیڑھا نا قہوے کوں میں جیڑھا نا پیس کیتے، مشین وچ رکھ تے نا پیس کرݨا پوندے۔ اے پاݨی ڳئے اٻل تے ہݨ قہوہ وچ سٹیندا پیاں اٻلے ہوئے پاݨی دے وچ۔ اے سٹ ݙتے، ایندے وچ لاچاں وچ ہن۔ اچھا، ایندے بعد جیڑھا نا ایکوں تھوڑا جیہا مٹھی بھا تے 10 منٹ رکھ ݙیوݨے۔ 10 منٹ مٹھی بھا تے اے ایویں جیڑھا نا ٻلسی کھڑا۔ 10 منٹ تک اٻل ویسی نا، اے قہوہ تیار تھی ویسی، قہوہ۔ ولا تساں بے شک پی سڳدے وے اینکوں۔ ٹھیک ہے سنگت۔ اے اسیں واپس ایں جگہ تے رکھ ݙتی ہے مشین کوں۔ سوئچ نال لا رکھوں تاکہ ولا اے جیڑھا نا دوبارہ اینکوں جیڑھا نا پیوݨا پوسی قہوے کوں۔ تے اے میرے برتن ہوئے پن تے دھووݨ والے۔ ناشتہ کیتے سے ہݨ۔ اے انڈے ابال تے کھادے سے۔ اے انڈے بݨا تے کھادے سے، جیویں او آملیٹ ہوندے، اتھاں سݙن شک شوکا، اے شک شوکا بݨائے سے۔ اے حلوہ مٹھا تلیں والا۔ تے اے ہے جبنہ، جبنہ مکھݨ۔ ٹھیک ہے، نمکین ہوندے۔ اے ہن مالٹے، مالٹے۔ اے پہلے کرتون ہے گھدی ہاسے مالٹے دی، اے پئی ہے، اے کجھ کھٹے تھی ڳئے۔ ہاں، کالج دی بتی لڳ ڳیا۔ اے بیکار پاکستان وچ ہو نہ ݙیکھیں بچے ہن۔ اے بیکار کھڑے رہ ڳئے۔ ہاں، ٹھیک ہے۔ آخری مٹھے تھی ویندے پتہ۔ بݨایا شوقاں دا کیڑھا مُل لڳدا ہے انہاں لوکاں دا۔ اوئے ماڑا اے تاں ماڑا سہی یار جو ہے۔ ساݙی تصویر ݙے آ ویسی۔ شیشے جمدی پئی۔ ہیکوں کیوں اوپن کرنا پئی؟ ہیندے وچ رولا کوئی نہیں۔ ہر کوئی اتے نہیں ݙیکھݨا، اکھیں تہاݙے ٻلݨ پئے ونڄن۔ سنگت روٹی تیار ہے، سنگت روٹی تیار ہے۔ بند ہوں، 1 منٹ، منٹ دی ویڈیو، ولاگ بݨا تے ولا۔ نہیں، اس کا کوئی مزہ ہے۔ وہ ادھر سامنے بیٹھا ہے۔